الخبر الثاني ان شاء الله الخبر الثاني هو قفطان ديال لطيفه احرار في كلمه واحده. كلمه واحده. شفت كتفكري بزاف. نو كومنت. نو كومنت. نو كومنت. هذه ماشي مشكل، نحسبوها كلمه واحده بالنسبه لحسن. يمكن لكم انتم تشاركوا في الظاهر. السبب السبب بوان دانتيروغاسيون. بالنسبه لك خوله؟ لا لا بور موا لا ديجا راه كلمه واحده. لا سي ان فيت عندك راي يمكن لك تعبر بجمله الا بغيتي. يمكن لك تعبر بجمله الا بغيتي. En fait, pour Latifa Ahrar, on connaît tous des Marocaines, enfin l'international et tout ça, qui se présentent en tapis rouge, carrément en des robes. Vous voyez ce que je veux dire, des robes sexy et tout ça. ولكن avec un peu plus d'élégance et de classe. Ça passe inaperçu spontanément. ما كتحسش بها راه كتهز باش يبانوا في خاضها. لا انا اللي ما عجبنيش في لو جيست ديال لطيفه احرار c'est que comme si elle a fait exprès d'ouvrir le caftan pour faire sortir son pied. Et c'est de tomber dans la vulgarité. انت دابا عبرتي اكثر من كلمه. بون راي يحترم. mais en gros c'est sa vie, c'est une femme, elle est majeure, vaccinée, c'est sa vie, donc disons que c'est une femme. Je suis désolée, mais c'est mon avis. وماشي مشكل، راي يحترم. بالنسبه لك يوسف قفطان لطيفه احرار؟ جو سوي با لا باج بعدا ما عرفتش هاد ليستوار، عاودوا لي صافي جو سوي با لا باج كلمه واحده. غنحاولوا ندوزوا للموضوع الثاني. شكرا على لي كومونتير ديالكم في اكتيو نامو. غنحاولوا ندوزوا للموضوع